وسلم عليك يا حبيب الله. جمع سواري مديني پاڪ وڃڻ جي هر هڪ کي خواهش هوندي آهي. اسان جي به دل چوي ٿي جيڪر اسان جي به واڳ وري پئي محبوب جو ديدار ٿي پئي. ها. ويٺيان ويڳاڻي نرو دل نماڻي. هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو. ويٺيان ويڳاڻي نرو دل نماڻي، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو. پڪو آسرو هي عجبن ۾ هوندو، هلنداسون جڏهن نصيبن ۾ هوندو، هلنداسون جڏهن نصيبن ۾ هوندو. اهو داڻو پاڻي نرو دل نماڻي، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو. ويٺيان ويڳاڻي نرو دل نماڻي، هڪڙي ڏهاڙي. عيدي بندي ڪنون اسان ڪتي چئي، جهڙي پهن در عربي the. حاجي آدم ڪتي طعام نه کاڌي، رڳو روزي پاڪ جي ديدي. او ڪامل ويس مٽئي پهن، ميڪون قسم قرآن مجيد. قسمت بڻايو محروم آهي، نه ته جانبن کي معلوم آهي، نه ته جانبن کي معلوم آهي. سموري ڪهاڻي نرو دل نماڻي، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو. بس ۾ هجي ها اڏري اچان ها، سڀ سرحدون ئي گذري اچان ها، سڀ سرحدون ئي گذري اچان ها. ڪجهه سوچ سياڻي نرو دل نماڻي، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو. وندرايا ڪاٿي وڃي تو چريءَ کي، تنهنجي مونجهه ميٽيان ڀلا ڪنهن طريقي، تنهنجي مونجهه ميٽيان ڀلا ڪنهن طريقي. نٿي هوش آڻي نرو دل نماڻي، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو. ندا نيٺ اجمي اسان ڏي بيندي، رب راضي ٿيندو پڪ ڄاڻ ٿيندي. ندا نيٺ اجمي اسان ڏي بيندي، رب راضي ٿيندو پڪ ڄاڻ ٿيندي. غم جي پڄاڻي نرو دل نماڻي، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو، هڪڙي ڏهاڙي حبيبن ڏي هلبو. پنهنجي مرشدن ڪريم درگاهه عاليه قادريه ڀرچونڊي شريف جي شان ۾ نذرانه عقيدت توهان فقيرن آڏو پيش ڪيان ٿو. دل کولي ڪري سبحان الله جو آواز ڏيندا ڪيو ته اسان جي دل خوش ٿيندي آهي ته سبحان الله چوڻ سان توهان جي لاء به الله سائين توهان تي به رحمتون نازل فرمائيندو ۽ اسان جي دل خوش ٿيندي. ڇڏ دنيا جا دڳ يار تون ڀرچونڊي شريف ۾ آ ٿيندي دلڙي باغ بهار تون ڀرچونڊي شريف ۾ آ ٿيندي دلڙي باغ بهار تون ڀرچونڊي شريف ۾ آ الله وارن جي در تي جهڪي ڏس چڻگ محبت واري رکي ڏس. الله وارن جي در تي جهڪي ڏس چڻگ محبت واري رکي ڏس چڻگ محبت واري رکي ڏس ويندي گوندر غم غبار تون ڀرچونڊي شريف ۾ آ ٿيندي دلڙي باغ بهار تون ڀرچونڊي شريف ۾ آ ڇڏ دنيا جا دڳ يار تون ڀرچونڊي شريف ۾ آ ٿيندي دلڙي باغ بهار تون ڀرچونڊي شريف ۾ آ دير نه ڪر دلگير نه ٿي تون بي مرشد بي پير نه ٿي تون. بي مرشد بي پير نه ٿي تون. خدا وارن جي محفل ۾ وڃڻ ڏاڍو ثواب آهي. اوهان جي مرضي آ باقي طريقو لاجواب آهي. غلامي غور سان ڏاڍي ڏنئي جاگيردارن جي، نوازي ڪو قيامت ۾ اهو ڪهڙو نواب آهي، توڙي هي تاجدار آهن گذارن ڪو به تڏڙي تي، اها نيڪن بزرگن جي هيٺاهين بي حساب آهي. سڄي اڄ ڪلهه تڏي تي ڪنهن وڏيري کي ويهاري ڏس، اها ان جي آ بي عزتي جو هو عالي جناب آهي. مهيسر ملڪ ساري ۾ خدا وارا ائين آهن، گلن ۾ جيئن نبر پهريون سڳورو گل گلاب آهي. دير نه ڪر دلگير نه ٿي تون، بي مرشد بي پير نه ٿي تون، ڪجهه سوچ ته ڪر ويچار تون ڀرچونڊي شريف ۾ آ، ٿيندي دلڙي باغ بهار تون ڀرچونڊي شريف ۾ آ، ڇڏ دنيا جا دڳ يار تون. ڀرچونڊي شريف ۾ آ ٿيندي دلڙي باغ بهار تون ڀرچونڊي شريف ۾ آ. الله رسول جي جتي آ ٻولي ڇو نه جهلين ٿو اتڙي جهولي. الله رسول جي جتي آ ٻولي ڇو نه جهلين ٿو اتڙي جهولي. در در ڇورلي بيڪار تون ڀرچونڊي شريف ۾ آ ٿيندي دلڙي باغ بهار تون ڀرچونڊي شريف ۾ آ دامن پڪڙ ته فيض به ملندي صادق.